سيداتي سادتي مرحبا بكم. هو اليوم تنقلنا باش نعرض لكم عرض جديد، دويره باهيه فيها كل المواصفات، كبيره واسعه، فيها جنينه، فيها باركينغ انتérieur de voiture etc. situé معناها 5-10 minutes en voiture de la plage et 5-10 minutes du plein centre-ville de Hammamet. Donc voilà بحذاها المرافق تو فاريتي، مرافق تجاريه، عطار، خضار، زازات، والمرافق الاداريه زاده موجوده دوبا. دونك احنا في الحمامات الشاليه قراب للروت تاع تونس، طلع تونس. دونك كارتي سمح وفيها عائلات محترمه تسكن، راكم تشوفوا لي دي بيل فيلا تالونتور، وفما بطحه كبيره وانت نجموا تحطوا كراهبكم. دونك ماهيش متضايقه البلاصه. دونك دار بلان بيي فيها قداش من بيت سي معز؟ يا سي غلاب مرحبا بكم. ساعة قبل كل شيء فيها صالون بلس 3 شامبر. 3 شامبر. دونك المساحه الجمليه قداش؟ 300 تريز اكزاكتومون 312 متر مربع. والكوفير قداش؟ 170 متر مربع. 170 متر مربع كوفير. باهي دار كبيره معناها. نعم. اون بليس كو سا اكستنسيبل، معناها تشوف العباد هنا بانين دو زيتاج اخرين. دونك واحد ينجم يكبر، ينجم يعمل حاجه للكرا، ينجم يعمل ويكبر في الدار. دونك هي سوفيزامون بلان بيي بالنسبه برشا ناس يطلبونا في البلان بيي، سورتو الناس ما تحبوش يطلعوا للدروج، ما يحبوش شكل الو بور دي بروبليم دو سونتي. دونك هذه اللي اون بلان بيي مريحه ياسر، دار مريحه واسعه فيها تو سكيفو. دونك هاو باش نعطوا صور هيك من لوطا. دونك مولاي يبيع فيها سامبلومون باسكو هو سي ان اترونجي، دونك مقيم لبرا وما عادش يمشي ويجي برشا على تونس. دونك il a voulu liquider un sinon c'est une belle maison خارقه العاده. دونك ديما نسالوا الكليونات احنا على اسباب البيع. مناسب. سعر خارق العاده. قداش السعر المطلوب سي معز؟ 210,000 دينار. 210,000 دينار في 170 كوفير و312 تيران. dans un environnement pareil. باهي معناها فاسيلمون اكسيسيبل. باهي سعر باهي. باهي فوالا. دونك قلنا المرافق الاداريه والتجاريه موجوده، كل شيء قريب، المدرسه، الكوليج، كل شيء موجود. لوتوروت زاد، لوتوروت يحبوا نطلعوا تونس ولا حاجه. نعم. باهي نهبطوا توا نعملوا دور على الاكستيريور وبعد ندخلوا على الانتيريور. دونك هاو هذا البورتاي كبير باش الواحد يدخل كهربته. دونك فيه باب تستعملوا طول الدون، سينو تدخل كهربتك سي ان بورتاي تحل على 4 هذه. دونك فوالا فما سبالة اكستيريور اذا كان نحبوا نعملوا دوش اكستيريور ولا حاجه، ولا خزان الحوايج على الاكستيريور سي توجور امبورطون. فوالا هاو لا بلاس دو لا فواتور. وجاردان وان كادو بوزوان نجمو ندخلو زوج ثلاثة كراهب، دونك تعداو الكراهب فاسيلمون. هاو الماتريكول نتاعو. دونك سي ان ريزيدون اترونجي، معناها هيك علاش كيما قلت لكم مستقر غادي و يفو بلو سو ديبلاسي بوكو، معناها نتاع دي فوا بور دي ريزون بيان جي. هذا لو بوان تكنيك فيه شوفو. دونك فوالا وي دونك نمشيو تو دروا. هي الفساد الكل هاي بالغازون. ومن هنا عندك ياسمين، وعندنا ياسمينة. عندك ياسمين هاي هذايا تاع صالون هكا. نعم تاع صالون. بورسلين تاع صالون. هذا باب الكوجينة. بابي عندنا الكوجينة وكون تحب عندنا ياسمين. فوالا وهذايا ان اوتر اسباس هكا عندنا فيه بلاصه سبالة اكستيريور زاد لغسيل الحوايج كل شيء، منشر تاع حوايج هنا، اون غروند فينيتر هكا بالحديد نتاعها سيكوريزي. الحيوط عليها اللي يدوروا في الدار. دونك سا بيرمي بوكو بلوس دانتيميتي. فوالا تفضل الدار. دونك دخلنا للدار. هذه الصاله اخر غادي هذوما الوليدات هاكم عاملين جو تشوفوا كونفيفيال دار تري اكيونت. دونك فيها deux fenêtres. Le salon fait 2 fenêtres très importantes pour l'aération, pour le temps. Donc voilà, donc il est presque 11h midi. Sinon, elle est lumineuse tout au long de la journée. Donc un grand salon séjour, très accueillant. Pour une maison accueillante. Donc directement, très pratique. بعد الصالون عندك لا كويزين. دونك سي تري براتيك. ا غوش vous avez la cuisine. وي هاو هذه الكوزينه تشوفوا فيها واسعه، فيها تو سكيل فو لوط، فيها فريجيدير، فيها
le gaz, donc la machine à laver, des placards de rangement. Voilà, suffisante, fait à table pour le petit-déj, donc elle est suffisante, aérée. Ensuite, à gauche, on a la salle d'eau. Donc, l'emplacement de la salle d'eau, moujoud le salon, la cuisine, donc c'est important, on a dit la salle d'eau douche. Sinon, par la suite, on a la salle de bain, proche de la chambre parent, de l'autre côté. Là, on a la première chambre. C'est-à-dire la première chambre à coucher. Ouais, ça donc elle fait dans les 12 mètres carrés, voire 14 mètres carrés, il fait un placard de rangement, واسعة بيت واسع بشباكها كل شيء دونك شباك كبير. ديما الضوء الواحد. Voilà, donc orientation تاع الدار هذه sud-est. Ensuite نمشيو à gauche عندنا la deuxième chambre. تفضل. Voilà, زاد كبيرة هذه فيها dans les 16 mètres carrés, sans faute, avec fenêtre nord-ouest, تدخل الشمس العشية المغرب. Donc, au fond, à droite, on a la salle de bain. Alors, salle de bain, ouais, ça fait un baignoire كبيرة. Voilà, séparé en deux parties. On insiste sur l'aération, c'est très important pour l'humidité à l'intérieur de la maison. Donc, plus il y a de l'aération, une humidité normale. Voilà, on a un placard. Donc, nous avons beaucoup de placards pour le rangement, c'est très important. Et une grande chambre. Il y a la grande chambre, donc ça devrait être la chambre par an. Oui. Vous faites un porte-fenêtre, et elle a l'air Voilà, donc orientation ouest, c'est-à-dire, pour un شباك آخر ou orient, شرقي. Voilà, donc on a deux parties. الصباح الشمس مغربي، العشية الشمس من هنا. كبيرة chambre par an, elle est située juste à côté de la salle de bain. Donc voilà. تو باش نعطيكم الملخص. Une bonne opportunité. Une bonne opportunité, je personnellement convaincu. Tout à fait. Donc 312 mètres carrés. Film mieux sabri couvert. Mieux sabri, S+3 plein pied. Oui. Donc avec un grand jardin, parking de voitures. Voilà, titre foncier. Voilà, le tout à 210 000 dinars. C'est pas cher, hein, 212 000 dinars, 210 000 dinars, donc pratiquement dans les 70 000 euros. Hein. Voilà. De 70 000 euros, de pas de tout. Voilà, ça pourrait être une maison pour l'habitation à l'année, faire tout le monde se fait une maison de vacances. Ah, il est bien, c'est extensible. Voilà, donc نشكركم على المتابعة وقعدوا معنا تابعونا في العروض الجديدة وكلمونا على 54 047 71 ولا على 97 651 597. À très bientôt. مرحبا بكم.